کہ مرشی میں نشنا ایک ہوا دل میں شدت دیریں رجام سوچ دو گریث دلا چماش ارضی آختگاں گیر آختگم پیشی ہور پیشی سرو پیشی زماں وقت ہمنگیں آختنی ہر روش نوکھیں رنگ باں ٹھوکھاں نیست دم بسر نوکھیں رواج و قصواں شہر جوان ہے ستکو شدہ ککھے نلب بھی باہنا ہر یک بھی تھا مطلبی نیست سویت ریشت دہاں نئے گوشتن نئے پنتھ سر دیم ابھتوں من لداں جوائیں گہیں ورناو چک یم منزل راہ رواں گفتار و گندے گن دھوا جوائیں تھوارا پہنیاں یکے گوشی کل خوشباں کھندن تو تاڑیاں جنا پیریں سویت ریشے کی بیہ کھندن تو کل گوزت دیاں گو پلگا زہر گرن فرگو بنچو پاشنا براتی شدو کب تک گرا ہنچ ہیل نیست پروتاں زال ہر رنگیں ٹھوکے کی کاں جیبا شفانی مائے کاں پھدو پولو کا ہدا حیرا کناشل ہر دماں کھاں یش شہرا لڈو بار کل زال ہر تیرت تھلاں سالا وسیع وسر سہ حجن ہاریں پیکواں مال ہر دمیں یا حاضریں ہرچی وراں ہرچی براں مال مکہیں عاریفیں پھر چما برو آرک کھنا بینگی ملی تھج لک ہے گم پھٹو دھڑکو دھکواں ہلکا مسیری بہ بہیں براد بنگویں ہی لنکھاں روشے یا دستے ساڑ کھنل گھوار بانو کھین یا بانٹواں ٹھوکے دھو ہشے نوی سیما درو ہمسائے گاں دورو کا درد پدوا نیستم بدلی پولو کھاں روپیائیں پا ویاج سرا یکھے دوئیں بھائیں گراں ویاج دے سفارش پا ملی آن دیکھو باز زامنہ خاصیں ہدایا ٹھگییں وٹھاں ہاں فتوایاں دیاں دروگیں کتابی چھاپی دو نامہ حدیث ہے گا گراں نی مردماں وار تھا ہراں جوائیں ہلالا پوہنیاں نہیں کہ رسول گوشتنے نہیں کہ قرآنہ منگاں عالم و علماء پڑھیا ہرچی حدیثاں کے پڑھاں کھولاں قرآن آیتاں دسن تھپاکیں اکھراں شیطان کلف من دلا سختیں کڑو دو گب تھگاں ہنچ وقت یا رحمن یہ نہیں کہ ہماں کنجی کھلاں نزدیک پہناد گری پدزیا تافے تھگاں یدر گدرولو گھوڑویں مالواری ہے ہر بیگہاں لجرا حقے گی تکگی شوق زنا ہے ظالماں نئے مادگیں نار حیا برہنگو بیم پیسواں مردہ دھوا گن ٹوک خدا تا پنچم ملم پنچ تیارباں مر آجز اللہ چاربی پننگو حیا ٹوکن نکھاں گندی کی یک ٹوکے خودوں تو پھٹ کھا دیا ہے کل گارباں سریں بندو سکھیں تیارہ بنگ گل لٹھو چھاپول چمبواں در کپتنی لجو حیا واگ مردمانی بختگاں ہچ ہندیا نئے جھلو پل گوبر ہمودا کے تھشاں نئے کہ دلارہ رحمک ہے نئے شمیارہ تھوڑسگاں دیری منا کی گیرک ہے پیشی زمانہ درگتاں براتی و دوستی مہرداں قوماں گو میریں مہتراں دستک کشارو کی لگا گو راہ کی ڈھگواں میشو بزاں گزران بھی مالان چرتم بیتھلاں مردم اصل کمیں ندن نشتن شدو ٹیڑ ہو گراں ہوراں ہما گورتھیں ڈگار لڈ بختدم پا کاشراں مالان چرتم جوسراں یا ہندوان ڈھبے گہاں ہر بے گہاں نشتن شوانک دیوانہ آپ تھی سنگتاں سجی گسیہاں پکھداں گوجد آسکانی بنگلاں ہر شو نڑو سر مجلسا ڈوب نشتدم دمبیرواں بوگانی باغل دیر سریں وش سازدم گن اوہلاں داں اکھریں نیستن نگن گرزان شیرو موشنا ذکر روگنانی پرردن گن دلشو بھشیں بینگاں کاختن ورگا پشوری اج دیر دراجیں الکہاں ہیزاں شبیل سجلیں کاختن تمستر قدہاں گڑ روگنا تریتو و بیت دارانی پروہیں سہنکاں گو سنگتاں واڑیاں دا ہلکم مزنو کستراں کارے ہما بھیریں کی بیت پیشی صلح گو پیرو کھاں زالانی بشکہ کارگہی کارے کی بیت ہے ماوتاں شہرس مزائیں سنجداں گو پنتھ شون دسداں ٹھوکے کی یکھیا کھدیں دہمی برا نیست زواں خوشیو لے وہ کھند کھدا وشیں تھوارا پروتاں حالو چوچو گمبگا دنیم شفا میں ڈھی سراں براتی دیو دادنا وشیں دلانی مہرداں سرداری دور و جزگے ہر وقت سیری دیرواں مہمان دیریں کھاکتداں گو حالو جوائیں چہوراں جختام تو پک مانتاں تھیردان پھریں جابہاں کرتی گوریتاں گھموریں گزہ مشلیں اسپراں دنیم شفا پول گول بھی قوم مقدم و محتراں بیتھن شراؤ فیصلہ گو حق و راستے سوچگاں نیکی بدی ہر ہور تول بھی تھدن کو تولہاں دزار قیز و بند بھی جرما خودت موت بران نئے کی سفارش و رشوتا ایمان ٹھوکا میڑواں مردانی یک کھولا زوان لچگ نیل لیا ہما داتیں ہدایا ہر شئے گم برادریا بارتاں دورو خدردہ پسگا ہلکو حویل کل کھاکتدم بیتم پھگیری جھاڑو جھن دز حیریات گو منتاں ڈاکدار چوشیں نیستکس گو کھکھو بونچاں سونتاں نیک نیتو صافیں دلا مردم ہمنگا دراہداں سبزیں جڑانی ساسرا مردم پہ ہوراں ہی لداں
ترمپاں زمیں پشت بے جکھل دے ہو دگار کل سبزداں دا ضرورت و کشت باجھری ہر سال نے ریم و دانتاں مالان واٹ موٹو گوار شیرا شمائگ لہڑداں ہر کھکو دانار برکتا کھمی نیا جوائیں شیاں لد گڈہانی گردن ہے سواری ہمن گے تھامتاں ہندے کے استا ہوشترے گو ساتھ بید کھائی رواں آن دین و ایمان سے بتا وزت نیا ہنچ پلواں جنگے کی بھی تھیں دامنے میڑ من سرم مردماں لج آپتا نیانیتن چھما حیا یا ہر دماں ماتو پھرے گوشتی باز نیکھیں صلح گو سنگتاں وقت ہما برکتی گوستو شدہ گرندو مجاں آن رندو پھر نیستے ہچی باہن دی پیشی ستکاں باری ہما گردی نی دبرک گیرا رگاں نئے کہ ہما سرگواتک ہے نیاری ہما سبزیں جڑاں آزمان نئے ساڑگوات بھی گوارے نی پیشی جی ہراں نئے کہ ہما بجر رواں پھل دبرا سہلال باں نئے کہ ہما باغانی بر پھشن شدیاں گورساں نئے کہ ہما ویلایک ہے نئے پنتھو سربی مردماں اے وقت بندہ نی ہمیں گو رستری رنگر رواں چھتائی جھئی نیامگا بینگے گا بھونکا نمیراں دیما جہنم جاہنش گوشت قرآن اکھراں من دوست مندے اشکرا چوشے پڑھائے من نیاں شیرانی گالا میں دلا کھائیں گو رب قدرتاں ڈوہاں خدا بشکیش کرا اگ مشہ دگا بھولگا